سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. سجاول خان هن وقت منهنجا هٿ منهنجي ڀيڻ جي ڪري ٻڌل آهي. جنهن ڏينهن مان پنهنجي ڀيڻ کي موٽائي آيس نه ان ڏينهن مان نواب خان سان سڌو وڙهندس. ٻه منهين بلا اٿئي نواب خان. اهو نواب خان ٻه منهين بلا اٿئي. هڪڙي منڍي تان چٿيائونس ته ٻي منڍي تان ڪر کنيو بيٺو آهي. باقي هاڻي سڀ گڏجي جيستائين هن جون ٻئي منڍيون نٿا چٿيون. تيستائين ته مير پڪ ڄاڻو ڪنهن جي به جان آجي ڪونه ٿيندي. انهيء سجاول جي مٿون ڪڙي نظر رکو، هو جاسوسي ڪيو. ڪٿي اٿي ويهي ٿو، ڪنهن سان ٿو ويهي، ڪيڏانهن وڃي ٿو، سڄي رپورٽ توهان مون کي ڏيندو. پڪي جاچ ڪري، ان کان پوء سجاول جي مٿان حملو ڪرڻو آهي ۽ ان کي پورو ڪرڻو آهي. هي ته سهڻي جو لاش آ. مير جي ڀيڻ جو. موسيٰ اسان کي ڦاسائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. تون هتان جلدي نڪرڻ جي ڪر. اسان کي مير کي ڄاڻ ڏيڻي پوندي. اها تنهنجي بيوقوفي هوندي. مير کي ڄاڻ ڏيندي سڌو الزام اسان تي هڻندو. شروع مون کي قسم آهي. مون کي قسم آهي پنهنجي ڀيڻ جي ناڪ وهندڙ خون جو. مان انهن کي خوش ڪندس. ڪندس. مون کان توهان ڪيتريون به ڳالهيون لڪايو پر مون کي هر حقيقت جي خبر آهي. جيڪي توکي خبر آهي، تو تائين رهڻ گهرجي. جي اها خبر مير ۽ موسيٰ تائين پئي نه ته مان توسان پنهنجو رشتو هميشه لاء ختم ڪري ڇڏيندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.